أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حدثنا عمرو بن خالد قال حدثنا زهير حدثنا أبو إسحاق عن البراء قال كان رجل يقرأ سورة الكهف وإلى جانبه حصان مربوط بالشطنين فتغشته سحابة فجعلت تدنو وتدنو وجعل فرسه ينفر فلما أصبح أتى النبي صلى الله عليه وسلم فذكر ذلك له فقال تلك السكينة تنزلت بالقرآن تلك السكينة تنزلت بالقرآن বুখারী শরীফের মধ্যে আছে হাদিস নম্বর 4820 হযরত বারা ইবনে আযিব থেকে বর্ণনা তিনি বলেন কানা রাজুল